ہاں جی میں بسم اللہ کراں جناب شعیب دی نظر ایک شعر عرض کرنا کہ شعیب صاحب تے کو آکھے ہم اوندے شہر نہ وانی ہنی سونے لوگ لوٹیچ ویسے کر دیسن جادو اکھیاں دا نہ دیر تھسی مندریچ ویسے تھی ویسیا مجنوں وانگ حشر چن پتھراں نال چٹیچ ویسے تو شعیب وقتا ماریا ہیں ہنی لوگ امیر مریچ ویسے